كاملين راه ماشي ضدك، هي الجديه راه نقصات شويه من قطر على قطر. السلام. كيفاش عاود فكرني في المنبر نيف تي في لايف تي في واخا شنو واش كيستيون ولا راي؟ لا رأي. راي المره الجايه تخلي عندك، حنا تنجيو باش نحطوا الاسئله. اوكي من جديد الندوه الصحفيه اللي تعقدها الناخب الوطني وليد الركراكي بخصوص المقابله ديال اليوم غد ان شاء الله امام فريق زامبيا. غادي نخليو لو كوتش ديال لا سيليكسيون ناسيونال يدير واحد لانتروداكسيون قبل ما نعطيكم الكلمه كيف القاعده بيان سور. نو برينو ميديا الله يستر عليكم. عندنا 20 مينوت من بعد حيت يلاه نخلي لكم الوقت باش نتوما تلتحقوا بارضيه الملعب حيت عندنا 15 دقيقه بيان سور لي ميديا كاملين اللي حاضرين معنا هنا. وشكرا وليد. السلام عليكم. بون بحال اللي شفتوا غنلعبوا لو دوزيام ماتش ديالنا في لي كاليفيكاسيون ديال كاس العالم 2026. بحال ديما لي ماتش اللي مهم، اي ماتش امبورطون سورتو ملي كيكون اوفيسيال. نتمناو نديو لي 3 بوين في الدار ان شاء الله باش نبقاو الاولين في الجروب. واحد الفرقه اللي كنعرفوها علاش لعبنا ضدها في كاس افريقيا في واحد الماتش اللي ما كانش ساهل. Il n'y a pas de souci normalement au niveau des blessures, donc on est content, on est au complet. ونتمناو ان شاء الله الجمهور غدا يجي يسنى بحال ديما اللي كيدير في اكادير. صراحه ولفنا اكادير دابا عندنا واحد الجمهور اللي كبير اللي ديما كيجي ويعاوننا غدا ان شاء الله باش نديو لي 3 بوين. s'il vous plaît. محمد المدن موند بريس. مساء الخير كوتش وليد. الجمهور الرياضي المغربي اليوم كيشوف المنتخب الوطني بانه عنده واحد الترسانه كبيره فيها 7 ديال اللاعبين وبالتالي اليوم كيطالبك بشي حاجه اكثر مما هذاك الشيء اللي شاف، خصوصا واننا في اخر مقابلتين سجلنا هدف واحد. سيتادير لانيماسيون اوفونسيف عندنا فيها واحد المشكل كبير سورتو ما كنوصلوش للشباك بزاف. فين كاين الخلل السي وليد؟ Moi, je l'ai dit là dans la conférence de presse, bien sûr, les dernières prestations. L'animation offensive, c'est un débat depuis la Coupe du Monde. Mais on a marqué des buts aussi avant. C'est sûr que sur les 2 derniers matchs, marquer l'arrêt un but, des fois ça suffit pour gagner, mais on a loupé beaucoup d'occasions. Ou des occasions, ça ne m'inquiète pas. Les Mouhimiyan créent les occasions, mais de la réussite. Bien sûr, il faut aussi qu'elle soit au rendez-vous. Est-ce que c'est une question de confiance? Est-ce que c'est une question d'animation? La réponse sur les 2 derniers matchs, elle est aussi simple, je vais vous la redire. J'ai des nouveaux joueurs في الفرقة في les 2 derniers matchs. Donc ما يقدروش في ماتش واحد ولا جوج يتعرفوا مزيان، خصهم شوية د الوقت. واحد لاعب بحال إبراهيم، واحد لاعب بحال بن سقير يتولف. بدلنا les 2 attaquants، واحد الماتش لعب أيوب، واحد الماتش لعب سفيان رحيمي. اللي بقى في l'attaque هو حكيم زياش. Donc bien sûr qu'il va nous falloir du temps, c'est pas une excuse. Mais une des raisons pour les 2 derniers matchs. Si on regarde les matchs d'avant, je crois qu'on a marqué 3 buts en Coupe d'Afrique, 3 buts contre la Tanzanie, 1 but contre le Congo, 1 but contre la Zambie, qu'on a une bonne attaque. On a souvent marqué des buts. Donc ce n'est pas un souci réellement d'animation. Bien sûr qu'à la Coupe du Monde, on était une équipe qui يمكن على شي واحدين وبقاو في هذه l'image. On était bien défensivement et très fort et efficace justement avec peu d'occasions. Aujourd'hui on a beaucoup plus d'occasions mais on est moins efficace. À moi de trouver la solution. Peut-être un problème de confiance. Les لاعبين. On a travaillé, on continue à travailler. C'est pas quelque chose qui m'inquiète en tout cas moi aujourd'hui. Où je suis content c'est qu'on a des occasions, on a des joueurs de talent. Mais quand les questions justement في la dernière conférence de presse هنا في اكادير كنتوا كتقولوا ما عندناش اتاكون ايوب كهبي ولا الناصري وكنت جاوبتكم قلت لكم ils ont la pression ملي كيجوا المغرب. Donc voilà هما كيقولوها on essaye de leur retirer والخدمه في الكلوب ماشي بحال في المنتخب. مي ديما كان كيامني الثقه اما في يوسف اما في ايوب اما في سفيان اللي تا هو يقدر يلعب قدام. On a des joueurs de qualité, de talent, et avec les matchs, ils vont le démontrer, Inch'Allah.
Salam. الو فوالا. كوتش نصر الدين نصري لا نوفيل تريبيون كانال بلوس. اول حاجه عندنا واحد الرساله ليك واللعابه، حنا كنساندوكم كنشجعوكم، غدا ماتش مهم، بغينا لي 3 بوين وحنا معاكم، وان شاء الله بغينا نعيشوا هذاك الحلم ديال 2022. جي une question très simple، ما نهضروش على تكتيك، على الماتش لو دوزيام ماتش. شفنا بلي الكونغو ديكلارا فورفي كونتر النيجر، واش غادي ديروا الديبلاسمون و اون ايد فو؟ ميرسي. شكرا بعدا، هذه اللي مهم ديما كنقولها، ولا حنا ماشي مجموعين اي واحد هنا. دابور المدرب بيان سور واللاعبه هما اللي خاسرين، بحق انتم الصحفيين. لو كالم مهم ديما كنقولها، لا كونفيونس مهمه، والثقه اللي كان عندنا من كاس العالم مازال كاينه من الجمهور، باسكو انا ديما ملي كنخرج برا كنشوف الناس كيشجعونا وكيشجعوا اللاعبين الصغارين اللي جايين ولي زونسيان. Donc il faut être bien sûr solidaire et merci de Goulha. Sur le match ديال الكونغو صراحه nous on est concentré vraiment sur le match ديال غدا، هذه اللي كيهمنا حنا اللاعبين، وهذا الشيء اللي قلت كنخليو لو بريزيدون والناس ديال الجامعه هما يتقفلوا بهذا الشيء، ولا خصنا نسافروا غنسافروا، ولا خصنا نلعبوا في كينشاسا غنلعبوا في كينشاسا، ولا خصنا نلعبوا في برازيل غنلعبوا في برازيل. زعما انا بالنسبه لي en tant qu'entraîneur c'est pas quelque chose qui me dérange. Dima Kangou, je suis pas quelqu'un qui se cache. Enfin, mais on attend les informations. J'ai pas plus d'informations اليوم منكم. إما ملي غنلعبوا غدا مع 8 في أكادير ضد زامبيا إن شاء الله. السلام عليكم. عادل الرحموني، إذاعة مدينة اف ام، موقع ماتش بريس. كوتش، عشنا معكم المباراه ديال زامبيا اللي كانت الجوله الثالثه في لاكوب دافريك ديرنييرمون في لاكوت ديفوار. كانت الرطوبه عاليه، كانت الحراره، كان انعكاس على اللاعبين خاصه بعد المباراه الثانيه اللي قدموا ضد الكونغو الديمقراطي اللي تلعبات في الجوج ديال النهار. غدا غادي نشوفوا منتخب المغربي على ارضيه ديالو. لقيتوا صعوبات كما قلتوا مع المنتخب الزامبي ب1-0، وهي النتيجه اللي اهلت المنتخب الايفواري. غدا واش غادي نشوفوا المنتخب الوطني الوجه الحقيقي ديالو ضد المنتخب الزامبي، بعيدا عن الضغوطات نتاع الجو ديال الرطوبه؟ في نفس الوقت واش ما غتشوفوش بان المباراه غتكون صعيبه، لان المنتخب الزامبي غادي يدير الحسابات ديالو على ان المنتخب ديال الكونغو اليوم ما جراش المباراه ديالو ضد المنتخب النيجر، وغتبقى المنافسه شرسه بيناتكم؟ احنا كنشوفوا بعدا ما كنشوفوش واش رطوبه ماشي رطوبه. احنا في الدار اي ماتش في الدار مع الجمهور ديالنا خصنا نربحوا، ديما كنقولها. غير اليوم سي با ماتش اميكال، سي ان ماتش دو كاليفيكاسيون كاس العالم. اللي كيامني انا ليلي والفرقه هي نتاهلوا لكاس العالم كيف ما كانت. عمرنا ما كنفكروش لي ريزولتا اللي درنا في لي بول دو جروب، ديما كنامنوا اللي غيتكاليفي. ولا كاليفيكاسيون فحال كنقول سي ان ماراثون. عمري ما شفت فرقه وبو 2 جورني 3 جورني تاهلت في كاس العالم. سوفون لا كاليفيكاسيون تلعبت في الماتش الاخر ولا 2 ماتش افون. خصنا حنا نوجدوا على هذا الشيء، وحنا موجودين. اللي كيامنا هي نحتو لا 3 كاليفيكاسيون كونسيكوتيف المغرب الكاس العالم، اللي غتكون هيستوريك بور ان بيي بحال لو نوت، باسكو جو كخوا كون نا جامي في 3 كوب دو موند كونسيكوتيف في l'histoire. Ou en plus, si on est organisateur en 2030, ça permettra de rentrer bien sûr dans l'histoire aussi, parce que ça permettra au Maroc de faire 4 Coupes du Monde consécutives. On va une compétition, les rangs moulfin. Donc, ce qui nous intéresse, bien sûr, c'est la qualification. Bien sûr, ou bien sûr de progresser dans le jeu, de progresser avec cette équipe. Et bien sûr, ou l'un de qualifier le plus rapidement possible. On va pas se plaindre, mais je sais qu'il n'y a pas un match facile. Il m'a fait l'Afrique, il m'a fait l'Alem, quand je vois, je fais Nataf Champions League, il n'y a jamais un match facile. Et c'est le respect de l'adversaire, les 3 points. Ahna Dakhlin, je respecte à Zambia. Le match Lidez, qui est la Coupe d'Afrique, c'est une nouvelle équipe, un nouveau challenge, et on est en confiance, Inch'Allah, nous le maximum. TFT, Saïd Amda. Une question sur les absences d'Amir Richardson et de Noussaïr Mazraoui, qui seront remplacés. Et concernant Noussaïr Mazraoui, a priori, il devrait être absent pour des raisons personnelles, à savoir son pèlerinage. Quel est votre point de vue là-dessus, sachant que vous l'avez quand même convoqué pour ce rassemblement?
Bah, c'est simple. Nasser, il a souhaité bien sûr faire le pèlerinage. Bon, le pèlerinage n'avait pas commencé, donc il aurait pu justement peut-être même participer au premier match. C'était une réflexion اللي كانت عندنا بين هو وأنا واش يجي يلعب le premier match واش لا. Donc la liste خرجت quand même peut-être une semaine ou 4 jours avant le premier jour de rassemblement. أنا الفكرة ديالي كانت ديما مع ستاف نشوفوا ديجا لي ماتش اللي دازو واش ما عندنا دي بليسي باش واش غنعاولوا على نصير باش يجي يلعب ان ماتش ولا لا. Donc le travail d'un sélectionneur c'est d'abord de sélectionner les joueurs et après de voir. Donc je l'ai mis dans la liste en sachant que potentiellement كان يقدر ما يجيش. La décision من بعد كتجي من عندي واش كان يقدر يلعب الماتش الاول ومن بعد يمشي. J'ai pensé en tant qu'entraîneur par respect pour certains joueurs qu'il était mieux que Nasser يتكونسونطرا ويمشي يدوز الحاج ديالو وحنا نعاولوا على اللاعبه اللي غيكونوا معنا. Et on est content pour lui. يدعي معنا ان شاء الله على غدا ويدعي معنا على الماتش ديال 30 ان شاء الله والله يسهل عليه ولا يقبل الحاج ديالو ان شاء الله. Mais voilà, c'est une décision, comme j'ai dit, raison personnelle. أنا ما كنتش باغي ندخل ونحكي la raison بحكم اللي خرجت منك ومن la presse. Voilà, c'est un choix personnel que nous on respecte bien sûr, surtout مع الدين ديالنا. اختار يدير هذا العام ما شاء الله عليه وان شاء الله كل شيء يدوز بخير ليلو وغنعاودها. دعي معنا نصير ان شاء الله على غدا وعلى الثلاث. Voilà. Ou Amir, oui. Amir, alors après, je ne peux pas rentrer dans les détails, mais il a un souci familial. Donc voilà, comme pour Amin Adli ou pour d'autres, des fois, il y a des choses qui se passent dans la famille. Il faut respecter sans y chercher pourquoi. Il n'y a aucun souci, voilà. Ken Flalis, pareil. On ne savait pas si il pouvait régler son souci ou pas avant. À partir du moment où quand le stage a commencé, en tant qu'entraîneur, je préfère une chose, entre-temps. En plus, on a des gens au poste qui peuvent dire le khidma. Donc voilà, entre Amir et moi, c'était clair et voilà, j'espère que tout va bien chez lui, Inch'Allah. Non, pas du tout. Déjà, les deux joueurs qu'on a 27, qui ont 23 la feuille de match. À part si on a des blessés Radda, ce que j'espère pas, on reste à 25. السلام عليكم كوتش. Comme salam. حمزه عشلاف دوزان بوان ما. من الملاحظات اللي كيديروا بيان سور بعض الناس على المنتخب الوطني كان كيتقال انه ربما نسخه مكشوفه عندنا طريقه لعب واحده الى اخره. من مارس لهنايا واش اشتغلتوا على انظمه لعب اخرى ربما يكون عندنا ان بلان ا ان بلان بي اللي ربما نشوفوا فيها دو اتاكون جو با كعبي رحيمي افيك ان 9.5 وكذلك نشوفوا اون ديفونس ا 3 بما اننا عندنا ذاك المشكل ديال لي بيي غوش فلاكس الى اخره. فوالا. شوف بلان بي ديما كاين كونت لا موريتاني سالينا يمكن بناصيري مع ايوب سي جو مو ترومب با نو ناصيري وسفيان يمكن. دونك بيان سور كاين دي بلان بي. ابري بحال اللي قلت لكم on est dans un nouveau cycle. On a des nouveaux joueurs, ma Brahim, ma Ilyes, on a Adli qui est en forme aussi. On a des anciens qui sont encore au niveau. كنفتش باش نجبر la meilleure solution. بالحق بحال اللي قلت لكم عندنا les joueurs tous les 2 mois 3 mois ولا بدلت اي ماتش وبدلت اي تكتيك انتما غتدخلوا في ما كيخليش نفس فرقه باش تكونوا لي زوتوماتيزم. ما بغيتش انا ندخل في لي ديبا باسكو الا دخلنا في لي ديبا معكم غنخسر. نتوما ديما رابحين. كان دي زونترينور افون اللي كانوا كيبدلوا اي ماتش وكنتوا كتكريتيكو علاش كنتوا كتقولوا سي جامي لي ميم جوار سي جامي لا ميم تاكتيك. العام اللي درنا لا ميم تاكتيك ديما كيلعب نفس تاكتيك. Ce qui est important c'est que moi j'ai des certitudes. Je suis serein كنعرف الخدمه ديالي. On a des bons joueurs. J'ai construit ce groupe Bretou Lama Bretouche dans les 2 ans. L'effectif Litrolt ou l'effectif Liken, on a récupéré beaucoup de talents. J'ai le choix des entraîneurs Likébreu. Galha, on a 7 joueurs qui ont gagné des titres européens. On a convaincu beaucoup de binationaux. On a des joueurs locaux qui يلعبوا في l'Europe ورجعوا في مستوى بحال ايوب بحال سفيان اللي ما جاوش معنا لا كوب دو موند. دونك فهموا الميساج ديال ليكيب ناسيونال هي اللي مهمه. حنا غاديين في واحد الطريق غادي فيها
تيق في الطريق هذه اللي هي اللي مهمه المغرب. لي كريتيك جو لي اكسبت اي سي نورمال كديروا الخدمه ديالكم. مي بحال اللي كنقول الوقت اما غيعطي لي ريزون اما غيعطي لي تور. مي j'ai une confiance absolue dans mon travail et surtout dans mes joueurs. Et les joueurs, je pense qu'ils ont confiance en mon travail. On y va ensemble. Mais voilà, il va falloir aussi un peu de patience. On ne va pas jouer le tiki-taka du jour au lendemain. Il faut des automatismes, il faut du temps, il faut des bons choix, il ne faut pas te blesser de temps en temps. Mais on va y arriver, Inch'Allah. Mais bien sûr qu'il y a toujours un plan A, un plan B. Le fait qu'on a des joueurs en forme, ça me donne plus d'options. Mais aujourd'hui, voilà, j'ai les options, donc je n'ai pas d'excuses non plus pour dire que voilà, quand on a des absents, à la Coupe d'Afrique, Mlid Blessa Hakim, Mlid Blessa Bouffal, on avait des jeunes joueurs, Adli ou Abdé. Maintenant, on a plus d'options. Qu'on a Arfin Mor la Coupe d'Afrique, on a des joueurs de talent. Mais bon, Mlima Brito, au moins le fait que Mlima Index Ziyech ou Bouffal, c'est plus difficile pour un entraîneur et que Mlika Déa a un pénalty à la 85e minute. Un match, ça peut changer. Je l'accepte avec humilité. Et je vais avec mon humilité في الخدمة ديالي في اللي درت في الوداد في الفيس ولا قبل لا كوب دي موند. غنسمعوا ولا هدر. شكرا سي وليد حسن عسكري قناه ريمال تي في. انا عندي سؤال بسيط. على مستوى الخط الدفاعي والوسط ربما الامور مزيانه، ولكن على مستوى خط الهجوم كاين هناك دائما خلل. كاين عندنا عناصر اللي هما ممتازه، نصيري كعبي هذا، ولكن كل واحد تيلعب بطريقه. مثلا انت راك عارف هادشي، ملي كنلعبوا نصيري تيخصو يعني الكرات يعني الجانبيات تيخصو يوصلوا، ملي تلعبوا الكعبي تيخصو طريقه. هذا الشيء خدمتوا عليها السي وليد. وعندي سؤال اخر، واش ممكن السي وليد نشوفوا معاه مستقبلا مثلا اون اونترينور اللي هو مهتم على مستوى خط الهجوم؟ شكرا. أول حاجة بحال اللي قلتي aujourd'hui l'équipe مازال ما à 100% ما عنديش في الراس. Bon, vous allez bien comprendre que Lila غندوزها صعيبة parce qu'aujourd'hui ملي كتشوف أيوب في لا فورم اللي عنده، يوسف لا فورم اللي عنده، سفيان لا فورم اللي عنده، بن سيغير الماتش الاخر ضد نونت لا فورم اللي عنده في لونترينمون بين، حكيم راجع حتى هو في المستوى ديالو، عدلي سي ان بون مال دو تيت بحال اللي كنقول. مي بحال اللي قال اسمح لي لو برينون على البلان ا والبلان بي جوستومون. الفكره هي شكون اللي غيبدا الخدمه وشكون اللي غيساليه، واش غيدخل واحد باش اخر يكمل الخدمه ديال الاخر. سي دي زوبسيون اللي غنخمم بالليل شكون اللي يحسن يبدا وشكون اللي يحسن يكمل. مي بعدا عندي لو شوا ابري. بحال اللي قلتي sont tous en forme, donc c'est pas un problème de خدمه مع الشبكه, c'est un problème de confiance. دوز بزاف د الوقت مع لي جوار اوفنسيف باش نهضروا جوستومون على لو كليما دو كونفيونس en équipe nationale. مرة c'est bien parce qu'il est lourd ce maillot à porter. بحال اللي كنقول دونك حيدنا لهم شويه الثقل, بحال اللي كنقول لهم نتوما غير تبرعوا الضغط اللي كنازو ما يخافوش, مخليهم نتوما غير لعبوا الكره, بقاو بحال في الكلوب ديالكم, ولا ما ماركيتوش انا اللي غناكل الضغط يقولوا المدرب ما عرفش, باش هما يرتاحوا شويه وانا غنهز الضغط. انا تيق فيهم, عندنا دي تري بون اتاكون ولاد الناس خدامين كيبغوا البلاد ديالهم, ملي كيدخلوا واخا يزقلوا الاوليه الثانيه انا بعدا غنكون ديما معاهم. وشفتوا مع يوسف, كنت مع هيدا في كوب دي موند, وغنكون مع ايوب مع سفيان, ويستاهلوا يكونوا معنا, وان شاء الله غدا يماركيو هما باش يحلوا هذا المشكل. سي بون سي بون. السلام عليكم. كوتش شفق الزعراوي عن اذاعه ام اف ام. كوتش بالنسبه لكم يعني احنا كنعرفوا بان لافريك يعني الماتشات اللي دوز المغرب كان الكوت ديفوار كانوا بزاف ديال لي كونديسيون, كانوا بزاف ديال لي تشالنج عندكم. اليوم عندنا ماتشات اخرين يعني في لافريك. واش وليد ركراكي واعي بالتحديات يعني اللي كيتسناوه في الماتشات ديال مع المنتخبات الافريقيه؟ وانا دابا مور لا كوب دي موند ديجا لو ستيل دو جو تبدل, باسكو عندنا دي زيكيب اللي كيجيو سورتو في الدار كيلعبوا اون بلوك با,
وملي كتلعب اون ايكيب اون بلوك با بحال اللي كنقول ماشي سهله اي فرقه في العالم اللي حنا درنا مع الاسبان ولا مع بلجيك ولا مع البرتغال الفراقي كيديروا لنا حنا خصنا نجبروا لي سوليوشن بحال اللي ما جبروش دي غران زونترينور ضدنا وانا كنامن ملي غنجبروا لي سوليوشن من غدا خصنا نشوفوا ديجا ان ميو et plus les matchs ils vont avancer plus inchallah تكون عندنا plus d'armes offensives plus de solutions plus de mouvements inchallah باش نحلوا هذا المشكل contre les blocs défensifs mais c'est un souci global في الكره ديال العالم كتشوف مدريد في الشامبيونز ليغ لعبوا هما اللور باش يخلوا الكره وصيدوا دورتموند اللي كانت تستاهله donc voilà la question c'est pas de dire est-ce que l'entraîneur كيعرفش كيدير ولا ما كيعرفش c'est اي entraîneur في العالم jouer contre un bloc bas une équipe bien organisée c'est difficile وانا الاول كنجبرها difficile à moi de trouver les solutions كنامن غنجبرها ان شاء الله عندي هذه الثقه هذه بعدا سؤال قبل الاخير Coach Karim Mourad Radio Mars, je suis là, coach. Salam. Bonsoir, salam. Coach, la remarque où on a au milieu de terrain de l'équipe nationale est quasi U23. Au dernièrement qu'un match amical contre la Belgique, on a fait 2 félicitations le Tarek. Mais la remarque où on a aucun des joueurs dit ah monsieur un match amical mais les U23. Je sais pas comment vous collaborez entre vous, surtout nous on joue un match officiel, eux ils préparent les Jeux Olympiques les U23. Et ma deuxième question, est-ce que vous n'aviez pas peur de blessures? Surtout, il n'y a pas Amir Richardson, il n'y a pas aussi Mazraoui, surtout Amir au niveau du milieu de terrain. Il y avait Sibari et Azouzi qui ont joué au titulaire contre la Belgique. Merci. Azouzi ما لعبش اللي لعب هو تارغالين Donc, erreur sur le site. تارغالين سيباري Sibari, Ouchadi. Loisanne est plutôt, ouais, pardon. وشادي Autant pour moi. voilà alors c'est bien parce que moi j'ai pas de souci à collaborer بالعكس justement on a une collaboration مع طارق عنده دي جوز اولمبيك اوسي ا بريباري بالحق هاد الدراري كيكونوا معايا يعيشوا حتى هما مع الجروب وشفنا من الماتش 3 jours avant le match ديال غدا c'était pas difficile d'aller faire 45 minutes مع les olympiques c'est des joueurs اللي مولفين يلعبوا كل 3 ايام après le risque عرفتي بوفال بليسا في لونترينمون دونك ولا ما بغيتش نهز لو ريسك ما غاديش نترينيو بالعكس كنا بغينا يهودوا شويه باش حتى هما يولفوا على لي جوز اولمبيك على الجروب على الفرقه ورجعوا معنا ابخي بيان سور كو ولا مشاو يلعبوا vous vous doutez bien que ما غاديش يبداو غدا هاد اللاعبين دونك فوالا سيتي دون بيير دو كو يقدروا يلعبوا 45 minutes مع الاولمبي ويتعرفوا تكون اون اوساتور باسكو لعب كاين لا بروميير ميطون كشتا مع تارغالين سايباري en numéro 10 وزاني شادي اللور باش حتى لوساتور تكون باش ملي غنوصلوا les Jeux Olympiques il y a pas trop de temps qui est passé entre eux. Après la réalité elle est que pour moi c'était une opportunité تاع الدراري ليهم باش ولا ما دخلوش vendredi كنا عنده du temps de jeu peut-être que mardi ولا لعبوا ما عندهمش peut-être plus de 10 jours ou 15 jours parce que كانوا سالوا البطوله sans temps de jeu c'est une pensée que j'ai eue. Est-ce que j'ai eu raison tort اليوم ما تبليساوش الحمد لله هما معنا يقدروا يدخلوا غدا parce que 45 minutes il y a 3 jours ou bien 20 minutes une demi-heure غدا c'est pas un problème pour un joueur de haut niveau اليوم. Après la deuxième question c'est tout c'était tout الحمد لله السؤال الاخير حيت كما قلنا لكم كاين دابا حصه تدريب ويلاه حتى نتوما توصلوا للتيغان ولي تا يتكلف بالفرقه ديالو تفضل. بسم الله الرحمن الرحيم. عبد الهادي الرحالي ناف تي في. كما تعرف السيد المدرب ان رجال الاعلام كاملين راهم ماشي ضدك هي الجديه راه نقصات شويه من قطر على قطر. السلام. ما فهمتش كيفاش عاود فكرني في المنبر. ناف تي في. لاف تي في واخا شنو هو واش كيستيون ولا راي؟ لا راي المره الجايه تخلي عندك هنا تنجيو باش نحطوا الاسئله. اوكي ميرسي. على سؤال ديال بصح السؤال الاخير تفضل الاخ. السلام عليكم كوتش وليد. وديع حتي اذاعه ميدي ان راديو. سؤالي كيهم ام تي بو شويه تاكتيك. شفنا بانه حكيم زياش مع غالاتا سراي في لي دوزيام بال
تقريبا سجل كاع يعني الكرات كاملين من خارج منطقه الجزاء. علاش؟ لان المدرب كيخليه بلو ليبر في الهالف سبيس. واش ما كتشوفش بانه وليد حان الدور ان دير اون روتاسيون ما بين ابراهيم دياز وحكيم زياش، ساشون كو هضرنا على القضيه ديال لي زيكيب اللي كيرجعوا دابا اللور قدام المنتخب المغربي، دونك غنحتاجوا لي تير دو لوان اللي كيتقنهم حكيم زياش. Non, bien sûr, c'est sa force à Hakim, justement. Une patte gauche qui est de très très haut niveau, mais un doigt de la qualité. احنا ما كنقولوش ما يضربش من بعيد نسى حكيم، بالعكس بحال اللي قلتي هضرتي على ابراهيم، اون فا با سكاشي، بحال اللي قلت عندنا peut-être 10 jours de rassemblement مره اخرى باش يتفاهم مع حكيم لي زوتوماتيزم كيفاش. دابا خدمنا encore quelques jours parce que ابراهيم لعب لا فينال de la Champions League، donc باش يوصل، donc باش نخدموا على لي زوتوماتيزم. Mais j'ai pas d'inquiétude ملي غيتفاهموا في لو جو باسكو لي غران جوار كيتفاهموا ديما كنقولها، اي غنوصلوا واحد الوقت اللي غيتفاهموا وكلشي غيدوز. مي سي لا كيسيون سي واش انا كنقول له ما تضربش من بعيد بالعكس جوستومون ماركانا واحد بيت في تنزانيا في كاليفيكاسيون دو كوب دي موند من بعيد، سوفون كيماركينا من بعيد. سي ان جوار تري امبورطون بالنسبه لينا حتى في لي كود بي اريتي. il a une liberté totale justement حكيم معايا بالعكس. mais il faut intégrer Brahim dans le système. بحال اللي قلت لكم بدلنا السيستيم دو جو aussi في لي دو ديرني ماتش، دوزنا 4-2-3-1. سي ان نوفو سيستيم لينا اللي تدرير خصهم يولفوا لي دو ميليو دو تيران يولفوا تا هما يلعبوا بيناتهم. لو رول دو براهيم تا هو مهم، تا هو يولف مع الدراري. مي غنعاود لكم بور فينير سور سا، جي اون كونفيونس ابسولو على هاد ليفيكتيف، على هاد اللعابه ملي غيتفاهموا. il faudra un peu de temps sans trouver d'excuses, mais il faudra un peu de temps باش l'entente elle soit totale. من غدا ان شاء الله غيبينوا ملي ديجا اون اورا باسي ان كاب ان شاء الله et on avance ensemble. Voilà. Merci coach. شكرا. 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 نتلاقاو في لير دو جو سي فو voulez bien. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وليد الركراكي مزراوي اختار أداء مناسك الحج وهذا سبب غياب ريتشاردسون. أكد الناخب الوطني وليد الركراكي مدرب المنتخب المغربي الأول لكرة القدم أن نصير مزراوي الظهير الأيمن لفريق بايرن ميونخ الألماني اختار أداء مناسك فريضة الحج عوض الالتحاق بكتيبة الأسود في المعسكر الإعدادي الحالي قبل مواجهتي زامبيا والكونغو. وقال الركراكي في الندوة الصحفية التي تسبق مواجهة زامبيا مساء الجمعة بأكادير: مزراوي غاب لأداء مناسك الحج، تواصلنا حول الموضوع وأفضل أن يركز على اختياره، هذا قرار شخصي أحترمه لأنه اختيار يتعلق بالدين. قال الركراكي في الندوة الصحفية التي تسبق مواجهة زامبيا: أحترم قرار مزراوي لأنه قرار يتعلق بالدين ونتمنى منه الدعاء لنا. أضاف المتحدث نفسه: اختار أداء مناسك الحج هذا الموسم وأسأله الدعاء لنا للفوز أمام زامبيا والكونغو. بالنسبة لأمير ريتشاردسون يغيب لأسباب عائلية لا يمكنني الحديث عنها احتراما له، أفضل أن لا يأتي اللاعب بدون تركيز والأمر كان واضحا منذ البداية. قررت الحفاظ على 25 لاعبا عوض إضافة لاعبين. وواصل: هذه المباراة الثانية لنا في التصفيات المونديالية، المواجهة ستكون مهمة وسنبحث عن الانتصار للحفاظ على الصدارة. نعرف جيدا منتخب زامبيا بعدما واجهناه في كأس إفريقيا وأطالب الجمهور بمساندتنا في أكادير. وواصل: هذه المباراة الثانية لنا في التصفيات المونديالية، المواجهة ستكون مهمة وسنبحث عن الانتصار للحفاظ على الصدارة. نعرف جيدا منتخب زامبيا بعدما واجهناه في كأس إفريقيا وأطالب الجمهور بمساندتنا في مدينة أكادير.
تابع بإمكاننا تقديم الأفضل في مواجهة زامبيا. التنشيط الهجومي مهم بالنسبة لنا، نخلق العديد من الفرص وهذا أمر مهم. سنحاول تحسين الفعالية الهجومية. بعض اللاعبين التحقوا بنا مؤخرا مثل إبراهيم دياز، إلياس بن صغير، وجميع اللاعبين الجدد يحتاجون بعض الوقت. وواصل الركراكي حديثه قائلا: لدينا مشكل ثقة في اللمسة الأخيرة، نحن نعمل على ذلك بشكل متواصل. لدينا لاعبين مهاجمين جيدين أيضا، لكن تواجد اللاعبين مع الأندية ليس هو نفسه مع المنتخب. الانسجام والتآزر أمر مهم بالنسبة لنا. بالنسبة لمباراة الكونغو لا نفكر فيها الآن، نركز على مباراة زامبيا. واصل الركراكي حديثه قائلا: لدينا مشكل ثقة في اللمسة الأخيرة في الهجوم، نحن نعمل على ذلك بشكل متواصل. لدينا لاعبين مهاجمين جيدين أيضا، لكن تواجد اللاعبين مع الأندية ليس هو نفسه مع المنتخب. والسلام عليكم ورحمة من الله تعالى وبركاته. شكرا لكم على المتابعة. لا تنسوا دعمنا بلايك واشتراك لنواصل العمل. شكرا.